شرپمندیں گوشداروکاں، اے حاکمی دنیا ءِ کانوداں کہ وھدے تو یک راجے گار کنگ لوٹ ئے، درستاں چہ پیش آئی ءِ راجدپتر ءَ گار کن، آئی ءِ راجدپتر ءَ بسوچ۔ ءُ ہمے وڑ ءَ بلوچ ءِ گوما بوتگ۔ بلوچ راجدپتر ءِ گار کنگ ءِ سوب ءَ چہ بلوچ روچ ءِ مرچی ءَ تک اے گپ ءَ سرپد نہ اِنت کہ آ کئے اِنت۔ برے آ اشکنی کہ آ حضرت حمزہ ءِ نماسگ اِنت۔ برے آئی ءَ اے سوج دیگ بی کہ آ کرداں گوں سیادی داری۔ برے آ منگولزانی کش ءُ نزیکی کاں، برے آ آرینز گوشگ بی ءُ برے آ عرب گوشگ بی۔ جتا جتائیں بلوچ دپتر زانت گوشی کہ بلوچ واقعی یکے ایشی عربے، یکے ایشی بلوچ یمن ءَ چہ اتکا، یکے ایشی کردے، یکے ایشی پرشیناں گوں زیادہیں سیادی داری۔ بلے اصلی گپ اے وڑ نہ اِنت۔ 1835 ءَ بگر تا 1847 وھدے کہ برٹش کالونزم ءِ دور بی، برٹش کالونزم یا کہ انگریزانی یک مستریں ایجنڈے ایش بی کہ ڈیوائیڈ اینڈ رول، مطلب یک راجے ءَ بار ءُ بانگ بکن ءُ پدا آنی سرا حاکمی ءُ زوراکی بکن۔ سب کانٹیننٹ ءِ تہا برٹش ہمے رنگ ءَ ہر جاگہ ءَ ہرچ مردم ءَ ہرچ راج ءَ یک برے بار ءُ بانگ کناں ءُ پدا حاکمی کناں۔ وھدے کہ آ بلوچستان تہا پتراں، اودا یک کرنلے نام بی کرنل ڈائر کہ آ یک انڈین بورن برٹش آرمی ءِ آفیسرے بی۔ وھدے کہ 1840 ءُ چیزے ءِ میان ءَ آئی ءِ پوسٹنگ سیستان بلوچستان ءَ بی۔ آئی ءَ وسرا اے شک بی کہ بلوچ بگندے گوں جرمن یا کہ پرشینانی گوما ہوار بباں ءُ مئے خلاف ءَ جنگ بکناں یا کہ مئے ہلاپ ءَ بغاوت بکناں۔ ہمے ترس ءِ پشت ءَ آ وتی کتابے تہا نبشتہ کن، آ کتاب ءِ نام دی بچر آف امرتسر اِنت۔ کرنل ڈائر اے لکھی کہ وھدے ماں بلوچانی تہا مذہبی فرقہ واریت کاری، ما نیم مردم، نیم شیعہ چہ کوئٹہ کاری ءُ مغربی بلوچستان ءِ مردمانی گوما ملارینی ءُ آنی گوما میڑینی۔ وھدے کہ آ میڑاں، منا سک باز وشی رسی۔ ہنری پوٹنگر یک دگہ برٹش کالونزم ءِ ہما ایجنڈاہانی یک بارے۔ آ ہم وتی کتاب ءِ تہا لکھی کہ بلوچ عربے۔ آ وتی منا یک ریسرچے کن، آ ریسرچ ءِ ہچ بنیاد نہ بی۔ آ ریسرچ ءِ کنگ ءِ سوب ہمیش اِنت کہ دار ءِ بلوچاں ہمے سرپد بکن کہ آ واقعی عرب اِنت، آ واقعی یک خانہ بدوشیں قومے، یا کہ آ واقعی 5000 سال کوہنیں آرینزاں گوں سیادی داری۔ بلے گپ اے نہ اِنت۔ اصلی گپ اش اِنت کہ بلوچ 11,000 سال کوہنیں دودمانے یک باریں، بلکیں آ دودمان ءِ واہند اِنت، آ دودمان ءِ جوڑ کنوک اِنت، آ دودمان ءِ نام مہرگڑھ اِنت۔ مہرگڑھ کوئٹہ بولان ءَ چہ کمو دور اِنت۔ فاروق بلوچ وتی کتاب بلوچ اور ان کا وطن ءِ تہا ہمے نبشتہ کن کہ میر گل خان نصیر، شاہ محمد مری ءُ دگہ بلوچ دپتر زانت کہ استاں، آ ہمے ہنری پوٹنگر ءُ کرنل ڈائر ءِ لکھتگیں کتابانی تہا ریفرنس ءَ کشاں ءُ بلوچ ءِ زانگ ءِ جہد ءَ کناں ءُ باز جاگہ ءَ شاہ محمد مری اے لکھی کہ بلوچ واقعی آرینز اَنت ءُ میر گل خان نصیر اے لکھی کہ بلوچ دز، ڈونگ ءُ دگہ انچیں کوہی مردم اَنت۔ اے ریفرنس شاہ محمد مری یا کہ میر گل خان نصیر ءِ جند ءِ نہ اِنت۔ اے ریفرنس ہنری پوٹنگر ءُ کرنل ڈائر ءِ وڑیں ءُ دگہ بازیں انچیں کردارانی اَنت کہ آیاں بلوچ راجدپتر ءِ گار کنگ ءِ تہا مزنیں دستے است۔ فاروق بلوچ ءِ کتاب ءِ تہا مستریں ءُ درستاں چہ بے درورتریں مثال اش اِنت کہ مہرگڑھ سویلائزیشن وت 11,000 سال کوہنیں سویلائزیشنے ءُ آئی ءِ تہا آرکیالوجسٹ ءُ دپتر زانتانی ریسرچانی حساب ءَ آودا بلوچ ءِ نشاندہی بوتگ کہ واقعی دودمان ءِ تہا بلوچ نشتہ بوتگ۔ ایشی ءَ چہ پد آرینزانی کہ بلوچ گوں آرینز ءَ گوشگ باں، آرینز وت 5000 سال کوہنیں راجے کہ آ ہمے دور ءَ چہ اتکا و پترتا انڈیا ءِ تہا۔ و کرد کہ استاں آ ہم 200 300 سال۔ و گپ کہ پاد کہ حضرت حمزہ ءِ نماسگ بوگ ءَ، حضرت حمزہ ہم ہچو دیر نہ ایں۔ عرب چو کہ وت 5 6000 سال کوہنیں گپے، کوہنیں راجے، آئی ءَ گوں مئے سیادی بوت نہ کناں۔ پاروک بلوچ کتاب ءِ تہا دگہ جاگہے نبشتہ کن کہ بلوچ ءِ مستریں نشانی اش انت کہ آ واقعی بلوچ سرزمین ءِ وارث انت، مطلب بلوچستان ءِ وارث انت، یا کہ ایرانی بلوچستان ءِ وارث انت، یا کہ افغانی بلوچستان ءِ وارث انت۔ وھدے کہ 700 و چیزی بی سی ای ءِ گپ بی، پرشین امپائر ءِ دور بی، آئی ءِ تہا ایسسن یک امپائرے بی یا کہ اسانیڈز ہم گوشنتی، آئی ءِ چیپ یا کہ مستر ڈیریس بی، اردو ءَ داریوشے گوشاں۔ آئی ءِ پوجی دستہ ءِ تہا 700 بلوچ ءَ چہ گیش تھنا آئی ءِ جنگجو باں۔ اے 700 بی سی ءِ گپ ءَ یا کہ انگہ آئی ءَ چہ پیسرتر ءِ گپ ءَ۔ ایشی ءَ چہ پد ہیریڈوٹس، the father of history, کہ آئی ءَ مغربی علاقہانی تہا آیانی دپتری ریسرچانی سرا مزنیں دستے مان بوتگ۔ ہیریڈوٹس the father of western history گوشگ بی۔ ہیریڈوٹس وتی یک ریفرنسے ءِ تہا یک کتابے ءِ تہا لکھی کہ وھدے سکندر اعظم روت، انڈس ویلی سویلائزیشن ءِ سرا حملہ کن و پدا آرینز ءَ جاں و واپسی آئی ءِ راہ مکران ءِ توکا چہ پتری و ایران ءَ روگ ءِ جہد ءَ کن۔ سکندر اعظم وتی ہمے گپانی ہمے وڑا کہ آ ہمے قصہاں کہ بیان کن، اے قصہانی تہا لکھی کہ وھدے ما مکران ءَ کتاب ءِ تہا کاپرانی یا کہ کالپرانی لکھگ بی، آ ہمے حساب ءَ اے مردماں بیان کن کہ ادے مردم یکے و ما پہ سکونی راہ ءَ چہ نہ گوستگیں، چیا کہ مارا گام گام ءِ سرا کوہاں چہ لہتیں مردم در اتکہ مارا جتگی۔ ہمے واسطہ سکندر اعظم ہم گوشی کہ اے سائیڈ ءِ مردم دز بوتگاں، ڈونگ بوتگاں، مارا جتگی، مارا جنجالی کتا۔ آئی ءَ چہ پد آ گوشی کہ ادے مردم دراجیں پشک گورا بوتا، مزنیں پاگ سرا بوتا۔ او مستریں حیرانی گپ اش انت کہ ادے مردم اشانی جنین سک باز برکہ بوتگاں، مطلب ہمینچو کہ آیانی دست یا کہ دیم ہچ وڑا ظاہر نہ بوتگاں۔ سکندر اعظم ءِ گپ 331 بی سی ای ءِ گپ۔ ایشی ءَ چہ پد پاروک بلوچ ءِ مستریں ریفرنس کتاب ءِ تہا منا اے لگی۔ آ ایش انت کہ اگاں بلوچ یک خانہ بدوشیں قومے بوتیں، بلوچ راجدپتر یا کہ دپتر زانت اے گپ ءَ الکاپ ءِ سر زاناں کہ بلوچ ءَ وتی زمین ءِ پہازگ ءِ واستہ ہون ءِ دیگ یا کہ سرے قربان کنگ ءِ واستہ ہچبر چک ءُ پد نہ بوتگ۔ یک ابکہی گپے ایش انت کہ خانہ بدوشے ءَ چے ہوپ ءَ گپتگ کہ آ یک انچیں زمینے ءِ سرا کہ آئی ءِ نہ انت، آئی ءِ واستہ ہون بداں یا کہ ہون بریچی۔ اے انگہ کوہنتریں کسہ ئے، اے انگہ شاگانتریں کسہ ئے، ایشی پشت ءَ انگہ مزنیں کسہ ئے۔ آ کسہ مہرے گیں، گوں زمین ءَ مہرے۔ اے گپ او اے ریفرنس اے چیدگاں دیاں کہ بلوچ سرزمین ءِ یا کہ بلوچستان ءِ اصلی و بنکی وارث ایں۔ او تا قیامت بی۔